امر شهيد ڀڳت ڪنور رام جي 77 هين ورسي رواداري تحريڪ سنڌ پاران رڪ اسٽيشن لڳ شڪارپور جي ملهائي وئي. ان موقعي تي مون پنهنجي خيالن جو اظهار ڪيو هو، اهي هت مان پيش ڪيان ٿو پيو. مرڻا اڳي جي مئا، سي مري ٿيا نه مات، هوندا سي حيات، جيئڻا اڳي جي جيئا. مون ڏات انوکي آندي آ، ٿي تند وڙهي تلوارن سان، ٽڪرايان پنهنجا گيت جڏهن، ٿو آئون سندي ديوارن سان، ٿا تنهنجا باري برج لڏن، ٿا تنهنجا ڀاري برج لڏن، تون هيڻو آن هٿيارن سان، تون مون کي ڦاهيء چاڙهيندين، مان توکان مور نه مرڻو آن، گنجار ڪندي جا مون کان پوء، تنهن جندڙيء جو مان جهرڻو آن، ٻيو چارڻ بنجي چنگ کڻي، مان ورڻو هان، مان ورڻو هان. سنڌ جيڪي موتين جهڙا ماڻهو پيدا ڪيا، جن پنهنجي سهڻي سڀاء، بلند ڪردار ۽ تخليق سان ديس واسين جي نه رڳو شيوا ڪئي، پر امن، محبت، ڀائيچاري، علم، سهپ ۽ رواداريء جا اوچا اونچا انگاس لڳائي، سنڌ، هند ۽ پوري دنيا ۾ ان جي روشني پکيڙي. امر شهيد ڀڳت ڪنور رام به انهن مان هڪ ڏات ۽ ڏيا وارو انسان هو. ننڍي هوندي جڏهن ڪنور رام جو ڪلام ريڊيو تي هلندو هو ته مون کي بابا سائين ٻڌائيندو هو ته اهو ڪنور رام اٿئي، اها لولي اٿئي جنهن کي ٻڌي هڪ مئل ٻار به جيئرو ٿي ويو هو. پٽ، ڀڳت ڪنور ڪو عام انسان نه هو، پر الله سائين جو پهتل بزرگ هو، جنهن کي ظالمن رڪ اسٽيشن تي اسٽيشن تي شهيد ڪري ڇڏيو هو. امر شهيد ڪنور رام جو پيغام ته اسان جي ڪنن ۾ پهرين اذان سان گڏ والدين اوتي ڇڏيو هو. اڄ جڏهن ساڳي جاء تي بيٺو آهيان، جتي هڪ دفعو سنڌ کي قتل ڪيو ويو هو ته عجيب احساس آهن. فخر به آهي ته ڪنڌ شرم کان جهڪيل به آهي. فخر امر شهيد ڪنور رام جهڙي انسان تي ۽ شرمساري ان درويش صفت انسان جي قتل تي، جنهن زندگيء ۾ صرف ڏيڻ سکيو هو، جنهن جو انسانيت کان سواء ڪو مذهب نه هو، جيڪو مسڪينن، غريبن، بيواهن، يتيمن، لاوارثن لاء پنهنجي وقت جو ايڌي هو. جي پنهنجو نور نچوئي ويا، جي پنهنجو نور نچوئي ويا ۽ تنهنجي جوت جلائي ويا، سي لڙڪ مٽيء ۾ لوئي ويا، پر ڇا ڇا موتي پائي ويا. سي وڻ وڻ لوڏي واء ٿيا، سي پن پن ۾ پڙلاء ٿيا، جي بن بن بين وڄائي ويا، جي تن من واري ڳائي ويا. مون ويندي تن جا پير ڏٺا، مون ڇا ڇا مڙس مٿير ڏٺا، جي ڪيئي سج اڀاري ويا، جي ڪيئي سج سمائي ويا. سي جيء جيارا ماڻهو هئا، سي سڀ کان پيارا ماڻهو هئا، جن ساهه ڏيئي ويساهه ڏنو، جي دل ۾ دود دکائي ويا. هو بادل بادل آيا ها، جن جل ٿل ڀال ڀلايا ها، اي کيت کڙو، او شال ٽڙو، هو پنهنجا مينهن وسائي ويا. ويا پريت ڏيئي هو پاڻيارا، اڄ ڪينجهر تن جا ڪاڻيارا، ڇا راڱا تن سان رڃ ڪيا، جي تنهنجي اڃ اجهائي ويا. هو پيارا پتنگا کامي ويا ۽ ڪيڏو دور اڏامي ويا، پر تنهنجي منهنجي ڏيئي ۾ هو پنهنجي جوت سمائي ويا. ڪلهه رات مسافر آيا ها، جن پنهنجا جيء جلايا ها، ٿي ڇا ڇا ڄرڪا ڄاڻ ڪري، هو ڪيڏا مچ مچائي ويا. ڇا ڇا ته وسيهر ونگ هيا، پر نانگا يار نسنگ هيا، ڪي تنهنجو روپ نکاري ويا، جي تنهنجي سينڌ سجائي ويا. ڇا نعرا ها، ڇا نينهن هيا، هاء مڙس هيا يا شينهن هيا، جي ڏونگر ڏيل ڏڪائي ويا، گجگوڙ ڪري گرمائي ويا. آء ڪنهن ڪنهن مانجهو ماڻهو ماڻهوء منجهه مڻيا، پر مون کي اهڙا مڙس وڻيا، جي جي سارو جڳ جرڪائي ويا، پر پنهنجو پاڻ ملهائي ويا. جن پاسو ورتو ڪوڙ ڪنا، هي مڙس نه ويندا مور منا، جن واقعي واقعي وس ڪيا، جي سارو سچ ٻڌائي ويا. اڄ ڇوهه انهيء سان انهيء جا ڇوليء ۾، اڄ ڇوهه انهن جا ڇوليء ۾، اڄ ٻول اڄ ٻول انهن جا ٻوليء ۾، اي ڌرتي تنهنجي جهوليء ۾، جي سورهيه سيس ڇپائي ويا. ڇا سمجهي تن کي جي جڏي جيء جڏي، آ تن جي ڳاڙهي ڳالهه وڏي، ها ڇا ڇا ارڏا ڪنڌ اڏي، جي توکي ميندي لاهي ويا. هي برهه به ڪوئي بڙ آهي، ڇا جانٺي ان جي جڙ آهي، جانٺي ان جي جڙ آهي، مون ان ۾ ڪيڏا ڏار ڏٺا، جي ڇانو ڪري من ڀائي ويا. اي آري تنهنجي اڍ هئي، پر ڏونگر ڏاڍا ڏاڍ ڪيا، هي تنهنجا پيارا پيرا ها، جي پنهنجو پنڌ پڄائي ويا. ڪيئن توکي ڪاري ٻاٽ مڃان، ٿي چڻگ ڪري چمڪاٽ اڃان، آ ٽم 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 لاٽ اڃان، جا جوڳي ڪالهه جلائي ويا. هي جان ته اچڻي وڃڻي آ، پر مرندي مات نه مڃڻي آ. مون اهڙا سو سانوت ڏٺا، جي پنهنجو هٺ هلائي ويا. ڏس، باک ڀليري آئي آ، ڏس سنڌ مٿان سرهائي آ. سنڌ ڏس سنڌ مٿان سرهائي آ، ڇو تن لاء اياز رني، جي مارو ماڳ مٽائي ويا.